الرحمن الرحیم۔ اللہم کن لولیک حجۃ بن الحسن صلواتک علیہ وعلی۔ یا رب محمد و آل محمد، صل علی محمد و آل محمد وعجل فرجہم۔ صلوات پڑھو۔ اللہم صل علی محمد۔ اللہ اکبر۔ یا رسول اللہ۔ علی ولی اللہ۔ یا علی۔ اللہم صل علی محمد و آل محمد۔ دعا ہے جملہ مومنین مومنات دا۔ پاک ذکر تے ٹر آیا، ہنجوں آیا۔ امام زمانہ اپݨی بارگاہ وچ منظور فرماوے۔ بانیان مجلس دا صف ماتم وچھایا۔ نذر نیاز لنگر طعام ذاکراں دی پڑھائی۔ میں اخیر دی ڈیوٹی شام دے مسافر سئیں منظور فرماوے۔ جیڑھے مومن بے اولاد ہن، اللہ ذکر دا صدقہ جھولیاں آباد کر۔ جیڑھے مومن کوں تکلیف ہے، اللہ شفا ݙے۔ جتنے مومنین مومنات اس مجلس تے تشریف گھنن، انہاں دے جو بزرگ لواحقین چلے ڳئے اور خصوصاً بانیان دے جو بزرگ لواحقین چلے ڳئے، اللہ درجات بلند فرما۔ ساݙی لکھاں دی ہک سارے وارث دا جل ظہور فرما، اکھیاں کوں زیارت کرا۔ اللہ اس قابل بݨا جو امام زمانہ آکھے نے ساݙے نام لیوائیں۔ سارے صلوات پڑھو۔ گھر حاضری آئی، ہر کہیں کوں جلدی ہے۔ سب مولا دے مداح ہن، میں توں اچھن، میں ساریاں دا نوکر ہاں۔ میں کوشش کیتی ہے نہیں ویندے، میکوں زور نال عملہ گھن ہے۔ میں خان گڑھ چوں اتھاں آیا، ہݨ میں جھنگ ونڄݨے۔ اوں شودے آکھیا ایویں آندے تہاکوں پڑھیساں۔ تے او وی اوندے مہمان ہن، مولا دے مداح ہن۔ اوندی مہربانی ہے، جیڑھا شودا اٹھا کھڑا، اوندی مہربانی ہے۔ جیڑھا لڳا ڳئے، اوندی وی مہربانی ہے۔ سݨدے ویٹھے ہو نا؟ توجہ ہے؟ ہر کہیں دی مہربانی ہے، جیڑھے سݨدے ویٹھے انہاں دی مہربانی ہے، جیڑھے لڳے ڳئے انہاں دی مہربانی ہے۔ کیونکہ مجلس حسین ہے، اے جیڑھا غریب ہوندا ہے، او غریب ہوندا ہے۔ سال ایہو ہتھ بنھدا رہیے، منتاں کریندا رہیے۔ تے تہاݙا تاں حق بݨدا ہی، سارا علاقہ اہل تشیع دا ہے۔ تے تساں سݨن والے اڄ ڈھیر لڳے آئے ہو، جو اڄ ڈھیر ساری مخصوصی ہے۔ اٹھ اٹھی پئے، مسافر ٹر پئے۔ اٹھ اٹھی پئے، مسافر ٹر پئے۔ علی اکبر دی ٻڈھڑی بھیݨ نانی تے ݙاݙی کوں نال لا کے دروازے تے آئی ٻیٹھی ہئی تے پچھدی ہے ٻیٹھی ہے، ݙاݙی، میکوں ݙسیندیاں رہوائے، میݙے کیڑھے سڄݨ دی سواری پئی گزردی ہے؟ تہاݙے ٻڈھڑے جی۔ اٹھ اٹھی پئے، مسافر ٹر پئے۔ علی اکبر دی ٻڈھڑی بھیݨ ہے، دروازے تے آئی ٻیٹھی ہے۔ نانی تے ݙاݙی کوں نال لا کے پچھدی ٻیٹھی ہے، ݙاݙی، میکوں ݙسیندیاں رہوائے، میݙے کیڑھے سڄݨ دی سواری پئی گزردی ہے؟ تہاݙے ٻڈھڑے جی بیمار ݙیہدی رہی، مسافر ٹر پئے، سفر شروع۔ مدینے توں کربلا تائیں اٹھاں دی مہار نپی جناب عباس۔ بھرا ہئی گھوڑے تے، بھیݨ ہئی محمل تے۔ منہ بھرا دی عاشق بھیݨ۔ تہاݙے ٻڈھڑے جیون یار، آباد ہوو، وسدے ہوو، اڳاں ونڄو۔ منہ بھرا دی، ذکر دی قسم، میں پہلے ہی آکھے تے ہݨ وی میں ہر ذاکر دی جتی دے ہی نوکر ہاں، سارے مہمان ہن۔ مجبوری اتنی ہے، دھند سفر نہیں کرݨ ݙیندا۔ اے اٹھاں دی مار جناب عباس نپیے، بھرا گھوڑے تے آئی، بھیݨ محمل تے آئی۔ سلطان الذاکرین بابے احمد بخش بھٹی آکھے، بھیݨ بھرا دے منہ دی عاشق بھیݨ۔ منہ بھرا دی عاشق بھیݨ۔ کیویں؟ میں زیادہ نہیں پڑھنا۔ منہ بھرا دی عاشق بھیݨ۔ چلو، میں تھوڑا جیہاں سمجھا ݙیواں۔ مدینے توں کربلا تئیں بھرا ہی سوکھا ہئی تے بھیݨ ہی سوکھی ہئی۔ شبیر جو گھوڑے دی واڳ کھٻے ولائی ہے، بھیݨ انہائیں ݙٹھا ہے۔ بھرا گھوڑے دی واڳ سڄے ولائی ہے، بھیݨ انہائیں ݙٹھا ہے۔ تہاݙے ٻچڑے جیون، آباد ہو اللہ بھاویں۔ شالا تہاݙے ٻچڑے جیون۔ شبیر جو گھوڑے دی واڳ سڄے ولائی ہے، محمل آلی انہائیں ݙٹھا ہے۔ بھرا گھوڑے دی واڳ کھٻے ولائی ہے، بھیݨ انہائیں ݙٹھا ہے۔ بھلا ہووے امتیاں دا۔ سیداں دے ݙکھ اچ پئے روندن۔ سید روون تاں حق بݨدا ہے۔ او بابے بھٹی آکھے کربلا توں ولا سواریاں تبدیل تھئین۔ جیڑھا گھوڑے تے آئی او نیزے تے آ۔ جیڑھی محمل اچ آئی او بے پلاݨے اٹھ تے آئی۔ جیڑھا گھوڑے دی زین تے آ، او نیزے دی چونج تے آ۔ جیڑھی محمل اچ آئی، او بے پلاݨے اٹھ تے آئی۔ تہاݙے ٻچڑے جیون یار، آباد ہو یار، تہاݙے ٻچڑے جیون۔ اے میری مؤدبانہ اپیل ہے، گزارش ہے۔ پہلے تاں سارے جتنے آئے ٻیٹھے ہوئے علاقے دے، تے خصوصاً بابے نظر شاہ کوں، اے اڄ 10 محرم توں ہی اوکھی ݙیواں۔ او غریب ہے، مسکین ہے، اوندے نال چلو ایہا سݨن والی مدد کیتی۔ جتنا پھرو اوندے نال لنگر، حصہ ذاکر، اوندے نال رلائے کرو۔ تساں آپ سید ہیوے، مالک ہیوے۔ اللہ دی قسم ہے، سال پورا منتاں کریندا رہیے۔ تے میں ٻہوں اوکھا آیا اوندے کولوں۔ گاگری صاحب، اے علاقے وسیب دا حق بݨدا ہے۔ تھوڑا جیہاں تعاون تھی ونڄے نا، ایݙی وݙی دیوار ہے، کوئی فرق نہیں پوندا۔ سݨدے ٻیٹھے ہو؟ تاں وی بابے بھٹی آکھے، جیڑھا گھوڑے تے آ، او نیزے تے آ۔ جیڑھی محمل تے آئی، او بے پلاݨے اٹھ تے آئی۔ سیدو، اوکھا جیہاں جملہ ہے، اوکھا جیہاں جملہ ہے۔ انہاں آکھے، بھاویں آئی بازار، بھاویں آئی دربار، بھاویں آئی صحرا، جیڑھے پاسے انہاں کمیناں حسین دے سر آلی سانگ گھن ڳئن، بھیݨ جیݙی اوکھی ہئی، ݙٹھا انہائیں۔ تاں واسطے انہاں آکھے، منہ بھرا دی عاشق بھیݨ۔ تہاݙے ٻچڑے جیون، آباد ہو شالا، تہاݙے ٻچڑے جیون۔ جیڑھے پاسے بھرا دی سانگ ڳئی ہے نا، ہئی جیݙی اوکھی۔ ہئی جیݙی اوکھی، جیݙی مجبور ہئی، ݙٹھا انہائیں ہیسی۔ تاں انہاں آکھے، منہ بھرا دی عاشق بھیݨ۔ تہاݙے ٻچڑے جیون، آباد ہو اللہ بھاویں۔ بھرا گھوڑے دی زین تے آئی، شبیر کہیں ویلے سڄے لݙ ویندے، کہیں ویلے کھٻے لݙ ویندے۔ بھیݨ محمل جو ݙٹھا، عباس کوں فرمائس، اٹھ روک۔ لا، خیمے لا، میں لہندی ہاں۔ ہئی بھرا، سݙیندا نوکر ہئی، ݙیہدا زمین دو ریہے۔ ہولے ہولے آکھے، اے سئیݨ، تساں تھک پئے وے۔ بی بی آکھے، تھک نہ پئی، ولا ݙیکھ میݙا حسین۔ کہیں ویلے کھٻے لݙ ویندے، اٹھ ولا محمل روک، خیمہ لا، میݙا بھرا تھک پئے۔ تہاݙے ٻچڑے جیون۔ اٹھ رکے، شبیر گھوڑے دی واڳ ولائی۔ عباس دے سامݨے آ کے فرمائس، اٹھ کیوں رکن؟ ہئی تاں بھرا، سݙیندا نوکر ہئی۔ شبیر دے قدماں دو ݙیکھ کے آہدے، مولا، اے ڳالھ پچھݨی وے تاں بھیݨ توں پچھو۔ شبیر بھیݨ دو ݙیکھ کے فرمائے، تھک پئے ہو؟ بی بی آکھے، میں نہ تھکی، توں جو گھوڑے دی زین اچ کہیں ویلے سڄے لݙ ویندیں، کہیں ویلے کھٻے، میں سمجھے شاید گرمی ݙاڈھی۔ میݙا بھرا تھک پئے۔ سیدو شبیر گھوڑے دی کوچ تے متھا رکھے۔ بھیݨ دو ݙیکھ کے فرمیندن، تھک نہ پیا۔ توں سچ پچھدی ہیں تاں میکوں ٻڈھڑی دھی دا وچھوڑا نہیں ٹراݨا۔ میکوں بیمار دھی دا وچھوڑا نہیں ٹرݨ ݙیندا۔ میکوں ضعیف دھی دا وچھوڑا نہیں ٹرݨ ݙیندا۔ تہاݙے وݙڑے جی ہیں۔ میکوں ٻڈھڑی دھی دا وچھوڑا نہیں ٹرݨ ݙیندا، میں تھک نہ پیا۔ عباس جی سردار شبیر فرمیندے، معاملیاں دی مہار ٹوری ڄل، پردے داراں دے حوصلے ودھائی ڄل۔ میں جنگل دے دامن نال ونڄ کے رووݨ دی دوکھ کڈھ گھناں۔ اساں پڑھ چھڑیندے ہیں، تساں سݨ چھڑیندے وے۔ اے جنہاں دا ملائکہ توں پردہ ہئی، جیڑھیاں نانے دے روضے تے اوں ݙینہاں جو ویندیاں ہن جتھاں چن نہ چڑھدا ہویا، اوہا بھیݨ شبیر دی نال جنگلاں دے سفر۔ شالا آباد رہو، تہاݙے وݙڑے جی ہن جنگلاں دے سفر، سنڄ بیابان۔ تہاݙے وݙڑے جی۔ اے عباس مہار ٹوری، شبیر گھوڑے دی واڳ جنگل دے دامن نال ولائی۔ علی اکبر دے بابے ݙٹھے ہک فقیر ہے، چھوٹی جیڑھی دھی نال ہے، جنگل دے دامن نال ٹردا آندے، ہر ݙوجھے قدم تے فقیر دی دھی اڳوں ول آندی ہے۔ پیو دے اڳوں ہتھ ٻنھ کے آہدی، بابا میں تھک پئی ہاں۔ فقیر آہدے، سواریاں امیراں کول ہوندیاں ہن، اساں غریب ہیں۔ سیدو اکبر دے بابے اے ڳالھ سݨی ہے۔ ݙوجھی دفعہ فقیر دی دھی پیو کوں آکھے، بابا تھک پئی ہاں۔ فقیر آہدے، سواریاں امیراں کول ہوندیاں ہن، اساں غریب ہیں۔ حسین سݨ۔ تریجھی دفعہ فقیر دی دھی پیو کوں آہدی، بابا، جے توں اجازت ݙیویں، میں علی اکبر دے بابے کوں ہکل ماراں چا۔ فقیر آکھے، میں رٹھا ہویا۔ شالا توں آباد ہوویں۔ اے ڳالھ سݨ کے علی اکبر دے بابے تے گھوڑے واڳ ولائی۔ شبیر سامݨے والے، فقیر آ، ایں گرمی دے موسم تے دھی کوں نال لا کے کتھاں ڳیا ہاویں؟ ایویں ݙٹھس نا، آہدے، توں امیر ہیں، کہاݨی لمبی ہے۔ شبیر آہدے، سݨا۔ آہدے، امیر آ، حسین مدینے والے کوں ڄاݨدیں؟ شبیر آکھے، ڄاݨداں۔ آہدے، میں اوندا مرید ہاں۔ شبیر آکھے، ٹھیک ہے۔ کیسے لوگ ہن جیڑھے چلے ڳئے؟ ایسی زاگری۔ شبیر آکھے، ٹھیک ہے۔ آہدے، میݙا وطن عراق ہے۔ شبیر آکھے، ٹھیک ہے۔ آکھے، ہر سال آندا ہے مدینے علی اکبر دے بابے دی زیارت کرݨ۔ شبیر آکھے، ٹھیک ہے۔ آہدے، ہک سال تیاری کیتی ہے، میݙی مجبوری بݨ ڳئی ہے، میݙی ایہا دھی ڄم پئی ہے، میں اپݨے مولا دی زیارت تے نہ ونڄ سڳا۔ شبیر آکھے، ٹھیک ہے۔ امیر آ، ٻئے سال تیاری کیتی، میں ہݨ ونڄاں علی اکبر دے بابے کوں مل آواں۔ امیر آ، وت ایندی ماء مر ڳئی ہے۔ شالا تیݙے ٻچڑے جیون، وت ایندی ماء مر ڳئی ہے، نہ ونڄ سڳا۔ شبیر آکھے، ٹھیک ہے۔ ٻئے سال تیاری کیتی، ایندی ماء مر ڳئی ہے، ایندی یتیمی نہیں ونڄݨ ݙتا۔ شبیر آکھے، ٹھیک ہے۔ امیر آ، ہݨ اے ٹرݨ پھرݨ دی آ تھئی ہے۔ میں ارادہ کیتے، ایکوں رعایاں ہمسایاں دے گھر ٹکاواں، میں ونڄاں اپݨے پیر دی زیارت کر آواں۔ اتنے تئیں شبیر آکھے، ٹھیک ہے۔ آہدے، امیر آ، جئیں ویلے میں تیاری کیتی ہے، آخری وداع دھی نال کیتم نا۔ فقیر اتھائیں ٹھڈا ساہ بھر ڳیا کہ امیر آ، دھیاں کوئی نماݨی راکھیاں۔ شالا آباد ہوویں، آباد ہوویں۔ آکھیا، امیرا، دھیاں کوئی نماݨی راکھی ہوندیاں۔ سیدزادہ شبیر آکھے، ٹھیک ہے۔ شبیر آکھے، ٹھیک ہے امیرا، میں آخری ڳل ہے، میݙیاں بے انداز ہنجوں ڈھٹھیاں۔ میکوں دھی آکھے، بابا، اوں حسین دا ناں ہی جیندا ہر ساہ نال ناں چیندیں۔ اے ݙس روندا کیوں ہیں؟ شبیر آکھے، ٹھیک ہے امیرا، میں سچاں دا مرید ہیں، سچی ڳل دھی کوں ݙسی ہے۔ میں کہ جیندا واسطہ ݙتے اوکوں ملݨ پیا وینداں۔ شبیر آکھے، ساہ ہی مک ونڄن، زندگی دی لوڑ ہی نہیں شیدا۔ اتنے تئیں شبیر آکھے، ٹھیک ہے امیرا، میکوں دھی آہدی، بابا، توں پیا ویندیں شریعت دے مالک کوں ملݨ۔ اتھاں ویسیں مولا تیݙے کولوں پچھسی گھر دے سارے حال۔ شبیر آکھے، ٹھیک ہے امیرا، میکوں دھی آہدی، جݙاں مولا کوں ݙسیسیں نا بابا، میݙی ہک چھوٹی جیݙی دھی ہئی تے میں اوکوں لگڑے گھر ٹکا کے تیکوں ملݨ آیاں۔ امیرا، میکوں دھی آہدی، بابا، تیݙے اتے علی اکبر دا بابا ناراض تھیسی۔ شبیر کوچ تے متھا رکھ کے آہدے، ٹھیک آہدی ہئی، دھیاں ہکلیاں لگڑے گھراں تے نہیں ٹکیندیاں۔ شالا تہاݙے ٻچڑے جیہاں یار آباد ہو۔ اللہ بھاویں دے، ٹھیک آہدی ہئی، دھیاں ہکلیاں لگڑے گھراں چ۔ اچھا، مدینے ڳیا ہاویں؟ ہاں، مدینے دا حال میں چھوڑ ݙتی، مجلس ݙو وین ممبر ݙیواں۔ اے بشرط زندگی آوݨ والا محرم، میں سخی علی راجن دربار تے پڑھݨے، 8:30 توں 9:30 سویرے۔ وت جیندی زندگی ہوسی، ساݙے ساہ ہوسن، زندگی ہوسی، تاں او سݨسن۔ اچھا، ول مدینے دا کوئی حال؟ شبیر پچھے، مدینے دا کوئی حال؟ فقیر آہدے، امیرا، ٻݙدی دیگر ہئی۔ اساں ݙوہیں پیو تے دھی نبی دے روضے دا طواف ودے کریندے ہاسے۔ روضے دے اندروں ہک مستور دا ویݨ آئے، جئیں آکھے، ہائے او میں اللہ راسݨ دا بابا، ہائے او میں اللہ راسݨ دے سڄݨو۔ شبیر تاں آہدا کھڑے نا، ٹھیک ہے، سݨدے ویٹھے ہو نا، کیݙا حوصلہ ہے اکبر دے بابے دا۔ اچھا، ول آہدے، امیرا، میں دھی کوں آکھے، ونڄ اندر پتہ کر، کون مستور رل ڳئی ہے، جیڑھی ایجھے ویݨ کریندی ہے، نبی دی ذری ایراں توں چوٹی تئیں ہل ڳئی ہے۔ اچھا، شبیر آکھے، ٹھیک ہے امیرا، میݙی دھی اندر ڳئی ہے۔ تھوڑی دیر دے بعد ول آئی ہے، میں ݙٹھے وال کھلے ہوئے ہن، سارے اچ مٹی۔ میں آکھے، حال کیوں بݨائی؟ میکوں دھی آکھے، بابا اڄڑ ڳئے۔ نبی دے روضے دا مجاور عراق ٹر ڳئے، لگڑی حویلی ہے، علی اکبر دی ضعیف بھیݨ ہے۔ ویڑھے دے درمیان مٹی تے ایویں ستی پئی ہے جیویں یتیم سمدے نا۔ اچھا، ول اساں رات اوکھی گزاری ہے۔ میں دھی کوں آکھیا، ݙینہہ تھئے ونڄ پتہ کر، ساݙا وطن عراق، سئیݨ دے سڄݨ عراق۔ امیرا دعا منگ، میݙی دھی اندر ڳئی ہے۔ اے علی اکبر دی بھیݨ کئی سنیہے گھن آئی ہے۔ اے ڳنڈھڑی ݙٹھی وی؟ تیݙے ٻچڑے نے، اے ڳنڈھڑی ݙٹھی وی؟ جیڑھی میݙی دھی ہاں نال لائی کھڑی آ۔ آہدے، امیرا، مدینے توں گھن کے ایں جا تے آندا تائیں۔ میݙی مجلس اچ ایہو جملہ اوکھا ہے۔ شبیر تاں آہدا کھڑا ہی نا، ٹھیک ہے، مدینے توں گھن کے ایں جا تے آندا تائیں۔ میں دھی کوں آکھے، میکوں ݙے، میں تیکوں صحیح ݙیواواں۔ میکوں دھی آہدی، بابا، اے کوئی عام ڳنڈھڑی ہے؟ توں ایکوں ہتھ نہیں لا سڳدا، جیڑھی ݙتی وی علی اکبر دی۔ شالا آباد ہو، شالا آباد ہو، شالا آباد ہو۔ میکوں دھی آہدی، بابا، اے کوئی عام ڳنڈھڑی ہے؟ توں ایکوں ہتھ ہی نہیں لا سڳدا، جیڑھی ݙتی وی علی اکبر دی بھیݨ ہے۔ ہݨ دعا منگ، ساکوں سئیݨ دا بابا مل پووے۔ اساں اوکوں دھی دے سنیہے ہی ݙیوݨن۔ اے میݙی دھی سنیہے چائی کھڑی ہے، اے امان ہی ݙیوݨی ہے۔ توں سݨ کے رو پئیں۔ شبیر چپ رہیا ہوسی۔ گھوڑے دی ہک رکاب تے ول ڳئی ہے۔ شبیر آہدا امیر، دھی کوں آکھ ہک سنیہا میکوں سݨاوے۔ فقیر ایویں دھی دو ݙٹھے، میری دھی، اے وی کوئی مومن ودا روندا ہے۔ علی اکبر دی بھیݨ دا سنیہا سݨا، فقیر دی دھی حسین دے منہ دو ݙٹھا ہے۔ وت چپ کر ڳئی ہے۔ شبیر آہدا ایکوں آکھ جلدی ݙساوے، اکبر دی بھیݨ دی کیویں نبھدی پئی ہے۔ ݙٹھے، میری دھی، اے وی کوئی مومن ودا روندے۔ ایکوں علی اکبر دی بھیݨ دا سنیہا سݨوا۔ فقیر دی دھی حسین دے منہ دو ݙٹھے، وت پیو دے سامݨے ول آئی ہے۔ ایویں نکے نکے ہتھ بݨ کے آہدی ہے، بابا، میں تاں آہدی ہاں توں بھل ڳئیں۔ فقیر آہدے کیویں میری دھی؟ آہدی ہے، میں تاں آہدی ہاں اکبر دا بابا ایہو ہے، غازی دا بھرا ایہو ہے، ٻڈھڑی دھی دا بابا ایہو ہے۔ شالا آباد رہویں، آباد رہویں، آباد رہویں۔ آہدی ہے، بابا، میں تاں آہدی ہاں توں بھل ڳئیں، اکبر دا بابا ایہو ہے۔ فقیر آہدے، میری دھی، توں کیویں ڄاݨدی ہیں؟ آہدی ہے، بابا، جیندے سنیہے میں چائی کھڑی ہاں، اوندیاں تے ایندیاں شکلاں رلدیاں ہن۔ آہدی ہے، بابا، او ایویں روندی ہئی جیویں اے روندا ہے۔ اے میکوں ایویں لڳدے